زو ابا جان راضی ہے بھائی راضی راضی کرنل سے کرو رسے کرنل سے برو رسے بس چچا انتظار اگر اور رسے ورے ورے کہنا ماما لے کر اختر نواز رو اختر نواز رو ہاں راله خلق راغب هيك قبل لو درنا راله خا تعالي زمان جيم بي اس ابو مرا ابا جان عمر سري كم ابا جان ابا جان دي